Christmas, yeah. Handed my wife these ones. Hello, assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. خيارتا شرفت لي ايميل كستو دوني دي عالم كباد كشوكتان وولالكين مسكين كلا عبد الرحمن بن عبد الله بن حاجة ودنك السلامة برتماها مغارة السيارة وسي تاك واشنطن ستيت ايو غور عسر كبعد يو ايمنك صلاة دي عسر كان سوتو كني وعلى غيابا سومالي اني سقد حيام بري دين تاي اما واقي بأسو بري ودوان سودا وانا ما انتي لخيار شرفت لي ومسكين كان له او كسوغن حفيزك وولالكين عبد الرحمن او جي كما عدير او جي عبد الرحمن او جي او هكان ان هو برنامج يفر بدن او ان حقا شرعيقا حقا دوكومنتيا حقا اميغريشن حقا ولبا باسبور كدالك سوماليا يو ولبا اي دي كدالك سوماليا اي باسبور شيخ ان دالك سوماليا باسبور كسوماليا او ادكي اللي كرتيد ان دالك سوماليا حد عدو سيدو كلي اي دي جمهورية دالك سوماليا ان اياد هلك كان كي اللي كرتاه ID ga dalka Soomaaliya oo saaso kala sawna ay kaanahay ayaad ka heli kartaa sawirka gacanta ku ayaa ma tusin barnaamijku waa qarsoon yahay laakiin baasaboorka iyo dokumentiga oo sal socda iyo ID Soomaaliya oo aad leedahay ayaad ka qaadan kartaa Washington State haddii ku sugan tahay ama gobolada Oregon sidoo kale miyaa gobolada dhow oo dhan hoosha iyo meelo fara badan ayaa looga yimaada haddaba ku soo xafiiska OJ walaalkeen Cabdiraxmaan OJ ee ku yaala CTAC Washington State Cabdiraxmaan السلام عليكم ورحمة الله وبركاته. بل مقع هذا أو صحن كوبي لا بتصنع مثل لا بتصنع كوربا شو كنت بيسي. هل كان الرجل بس لو يوم سجد هذا ما شاء الله. بل إيه الشيء كي مقع هذا أرتب على صحن بل وما دوا كنت قلنا بل نوش يقول هلا. عبد الرحمن وكما حسن تهي AKA دب عسل. ما أنت إن الوصف وقت تري حفيز كسيم الإيميجريشن سولوشنز هذا كلام هالعلينا. أو معلوي حفيز كصعدالك. ان حفيزكا وحان مرعي سوحا هو سيمبل اميجريشن سولوشنز وحان دادكا كعاونا الرماها سعودالكا ايان افرو دينا ان دادكا دادكا هو دلوكينو دادكا بحسدان ان الرماها لحريرة سوى قلوتيغا صح ان مركا ان سيمبل اميجريشن وحان لها اللي تدغسنا كهر الحمد لله ان وح سيرفيس بدانا مدى اقبلنا ان مرعي هو عبد الرحمن او جي اللي يا لي مركا هو السعودالكا اميجريشن كي دوكيومنتيه دادكا جرين كاركا اما اي 90 هيستا يعني ايغانا ما كعاوسا اني باسبور قاتان او سيفي عن وح وح كستو او لحريره ارما اميجريشن كا سي لا سوت دادكا وح ودن كان ديق ميرتي لما لو يرا او دادكا او قالا اني ابلكيشنادا او سيمبل اي بيبسدان اما لا عاويو لو بوخيو in ay kumanaan dollar ka qaataan waxa nagu dhaliyay in organization kan aan helno sababtaas ay ahayd si bulshadeena ugu khidmeyno runtii waxaan ka gaarnay in ma aragtay horumar aad u weyn sidoo kale waxaan caawinaa dadka in ma aragtay fiisayaasha in dadka dadkooda ka maqan yihiin in la isku keeno haddii halka ku qabato alxamdulillaahi rabbil caalamiin waxaan process gareynay waagii organization kala furay ilaa hadda boqol iyo sagaashan iyo koob fiisa successfully oo dadkoodii ay ku soo darsameen نمبر كانوا كرة يوسع على الحمد لله رب العالمين سيدو كلا حبيس كوحيابها وقبتو وحاكم مركب بقول سجاش إن كيو داقف في زي دتك ويهلا ويه مادين بودن كي مادين صح الحمد لله سيد حبيس كان فرنين نمبر كا دتك في زياش نجا بروسس كرينو ودتك دتك سومالي وحي برتين عبهاي إنه ستيزن بفتد عبهاي وحلي هاي مارت لوير إيرادية لوير وما بعنا إنه بفتد فهم كستيزن أو سيمبل كا marka anaga xafiis keenno kale waxa laga yaabaa lacag aad u yar qiimo yar inaan ugu bixino annagoo shaqadii uu lawyer ku qaban lahaa u qaban lawyer waxa u baahan qof dowladda ay haysato ama immigration problem uu ku furan yahay ama asylum oo derbiga ka soo booday wax noocaas ah laakiin qofka haduusan ma aragtay wax dhibaato ku furnayn oo processkiisa la jid yahay oo sax yahay annaga ayaa u sameynaa marka alxamdulillaah service badan community ku ahaynaa xafiiskeenu wuxuu ku yaalaa CTAC waxyaabaha kale aan qabanna saahor u sheegtay waa baasboorka soomaaliga baasboorka soomaaliga oo runtii hadda aad ma aragtay qiimo u yeeshay dadka waxaa laga bixiyaa keliya waddanka maraykanka oo laga bixin jiray Washington DC qofka inuu marka duulo tigid goosto Washington DC u aado laakiin hadda alxamdulillaah mar aan safaaradda la xiriirnay 4 sano ka hor iyo wasiirkii ka horreeyay wasiirka hadda arrimaha dibadda cawd
ayaa ma aragtay hawshan la soo bilaawnay annagoo simple immigration ah inaan la soo hadalno wasiirka kuna qancinno in dadka reer Seattle Washington ama westiga dadka degan gobollada westiga Oregon California in aysan tagi ku adag tahay Washington DC meelahan oo dhan si aan u helno xafiis marka hawsha u fududeeya sidaasaa marka safiirka cusub ee hadda jooga Cali Sharif ayaa noo ogolaaday markii dambe in uu maaragtay markaan inta ku marti qaadnay kadib uu arkay baahida iyo inuu diyaaradda waqti aad u fog ay soo waday markaas ayuu wuxuu ogolaaday in halkan simple immigration oo safaaradda toos ula shaqeeyo oo markaa halkan applicationada ku qabanno kadibna halkan dadka ayagoo jooga baasaboorkii ku bixsadaan halkan ay ka qaataan ayagoo Washington DC aadan alxamdulilah marka howlahaasaan qabanaa citizenshipka green cardka dadki soo dhiibay oo sharciyada cusub bixsanaya green cardka ilmaha naturalizationkooda howlahaasoo dhan ayaan qabanaa xafiiskeenna alxamdulilah waana xafiis ummadda dhan u furan customerkeennana soomaali keli ma aha wuxuu u furan yahay dadka soo galatiga oo dhan insha allah tacaala marka baasaboorka isla maalinta ayaad bixisaan mise inta diyaarisaan baad safaarada u dirtaan mise soomaaliya loo safaarada usii dirtaa see baasaboorka qofku wuu imaanayaa application buu buuxinayaa applicationka safaarada halkan yaala oo dowladda soomaaliyeed ayuu buuxinayaa applicationka markaan ka buuxino fiigii mana orderka ayaan ka qaadaynaa sharciyadan ka sawireyna qofku waa inuu waddankan sharci ku leeyahay deganaansho ama I-94 ama xataa baasaboorka maraykanka qofka iska leh dual citizen uu noqon karaa uu qaadan karaa baasaboorka soomaaliya markaan ka buuxino process wuxuu marayaa faraha ugu yeerinaa marka bil ka bacdi ama laba bilood waxaan ugu yeerinaa faraha inaan ka qaadno iyo sawirkii oo safaaradda ayaa markaa supportiga loo keenaysa systemka markaan faraha ay ka qaadno muqdisho loo dirayaa waa online lagu dirayaa muqdisho marka baasaboorada soo diraysa wuxuu qaataa ilaa iyo laba bilood gudahood ilaa saddex bilood qofkii baasaboorka soomaaliga maalinka applicationka buuxiyo iyo maalinku helay waxaa layaa saddex bilood inay u dhaxayso marka waa arintii oo la fududeeyey meesha waa safri lahaayeen Washington marka halkan marka dadkii qofka dadka xaafadan iyo magaalada tan iyo magaalooyinka u dhow degan way imaanayaan applicationkii ay buuxsadeen marka safaaradda ba imaanaysa halka kan safaaradda waddanka system ayaa oo lagu process gareeyo baasaboorada marka safaaradda baa qof soo diraysa oo systemka dhan halka keenaysa marka annaga aan la hadalno aan dhahno intaas application ahayna safaaradda marka saas noogu imaanaysaa alxamdulilah waxaan bilaabnay January 2020 coronaha markuu bilaaban rabay ka hor ilaa iyo haddana alxamdulilah xafiiskan ilaa iyo 200 kor qof wuxuu dhaafaya ayaa qof ayaa ka qaatay baasaboorka soomaaliya Masha Allah. Marka waxaan arkaa sidoo kale waxaa la socda ID baa la socda. Baasaboorka waxaa la socda ID aad u qiimo badan oo electronic ah. Sax. National ID oo maaragtay. Soomaaliya marka heerkaasi gaartay. Tan wuxuu. Kan Mareykanku kale u samaysan yahay. Dabcan sare wax yar waxaan rabaa dadka inaan la qaybsado. Bahal waxaa jira travel document annaga aan sameyno oo loogu talagalay dadka stateless-ka ah oo dowladda Mareykanka ay siiso qofka deganaashaha haysta si uu u safro. صح من السنه اللي كدعه من السنه اللي بس ما كدعه صح marka baa kaayir ma aha baasaboor marka waxa laga yaabaa hadda turkiyo kale soomaali hadda turkiyo ka shidan tahay maalmaha la ogtay qofka travel document iga haysta oo rabo inuu turkiyo aado bros visa turkiyo ah ma heli karo asoo tagin consulka turkiyo ama los angeles ama chicago soo tagin oo process aad u dheer oo dhib badan u maraya laakiin qofka baasaboor soomaali iga haysta printer kaas aan u printer gareynaya 10 daqiiqo gudahood fiisiga Turkiga halkaas uu ka baxay ajeeb Mareykan inuu ka imaanayo 10 minutes fiisiga Turkiga halkaas uu gudaha laakiin adoo 94 haysta ama green card oo dalkan jooga Turkiga kuma sinayo inaad safaaradda aad fiisa ka dalabto laakiin passport Soomaali marka haystid automatically fiisa baa qaadanaysa dalkii hadaa tabtiidna aqoonsi baa taariin Soomaali inaad tahay oo hadii la yidhi maayo qofka green card haysta oo passport Soomaali haysta wuxuu ku aadi karaa xajka wuxuu ku aadi karaa Soomaa waddankii ku aadi karaa wuxuu ku aadi karaa Ethiopia fiisa uma baahna Kenya fiisa u baahan waa soo saari karnaa fiisa Kenya waa soo saarnaa oo waa lagu dhufanaya tartiib u tagaya oo soo noqonaya marka travel document oo baasaboor yar travel document looma baahna dabcan travel document waxaan u baahnaa markii dowladnimadeena ay baaba'day oo waddankeenii maadaama hadda uu soo noqday alxamdulillaah oo aan leenahay system passport safaaradeenni Mareykanka ee safaaradeenni Soomaali ee Washington DC ee si rasmi u furan tahay billinka annaga aan galanay oo safaaradii la aqoonsan yahay shaqeynayso baasaboorkeenna waa la aqoonsan yahay uu shaqeynaya weliba qofka hadda green cardka markuu ka dhaco dadka green cardka uu ka dhaco immigrationka ballan uga dhigayna baasaboorka Soomaaliga la tegayaan cusbo intuu sugaya kan kale hal sano halkana loogu dhufanaya maasha allah maxaad kaloo qabataan
هلا حسن قبلنا كان وحكي فاميلي ديفورسي ماريج مركب اسلامات كرا الفوق غدان فاميلي فاميلي كونسلنا سمينا هورتو كو انت انا سمينين ديفورس فرينج ماريج سرعي بدو هيستار مركب انا ليس انا هيسنا فاميلي كونسلنا دتك وحا لا فريسنا وحا اسكو دينا ريرا انت اسكلي تيجين ان انا اسكو مصلحينا اسكو علينا او ان دانو ور divorce ilmo ma fiicna reerku ma fiicna kala tagina hay laakiin haday kala tagaan hay oo keento arinta inay kala tagaan oo mararka qaar furin ku waxal ee taa dhacdo waxaan ka caawinaa xafiiskeena ka caawiya waraaqaha divorce ga ee county ga ama wadanka system ka maxkamadaha ayaan ka caawinaa een xafiiska si isagu waa paperwork paperwork kan sameeyna tan haddii waxa ka caawinaa qofka raba inuu legally wadanka isku sharciyo inay isqabaan dadka هذا هبين لو تمسيت كان كواركي أضيبه وحوك كان جبر إنكو أضيبين سد عروق هذا عروق كوير ما ملاه لبيته من شراء سلانتي صدق سنة هاد الجارت وهذا هو الجبر يربي أحي أنت ملاه سحرية وحدك شو حبيبي حياتي بيكو هاي السي واسس من شرتي وأضيب وسوله فيه أضيب أنتو كاري واسس مولين مسكين واي شرعي بي ترتيب ترتيب قاعدة طي هذا واحد سو استعبتي إنفس إنف نيو إدق marka niman jifada daaba harar ka socda feero waweyn odayga marku xulay waraa adiga israatay waxaad noogu kala tarjumaysaa yaad ku fasaxay sigaa waxaan qasay xulay ku fasaxay israantay diraad u geeyo la joogtido aad ilaahay guud ma ayadi marka een islaantii xanaaqdaba xafiiskiinu ma kala toora mise marka hore culimada ugu gudbisaan idinka qabiilka tolka dadka soomaalida u dirtaan muddo la siiya galata mise bareed waxa jiraa bal safar aan dhaa لوم جو بروسس مسهورات كلا تورتان تقضي على سب. دبعة سنة أنا يروح حبيس كأنه حبك أنا مكتوب. سيدا دبعة قفك إلا بدأ قفه وبليس قبعة. سيدا دبعة أنا يروح حبوب مثلا إنه حي دك الصومالي وحلاقي هنا أنت قبعة أو أي بلي معناها إسلامك لإمريديين لكن ودن كان اسم كوهين ما دام ودن كمدير الجوي دك وحي قال إن سيستم إن شقون بروفيشنال له أو ميديكال كي دورة دلعي صوبحه أو ميديكال كي كلا كمانية ده لأن ميديكال كمانية ده وحدك كحرية إنه فوق هل كان شر سشر على سوق قبعة سو ده ده بعدين سنة قبية أو صدق سنة قبية هذا وحاسس من أوراقه سوى ميريجا وكوني كرجس قرينا ما شاء الله حاجة ديفورسيا حاجة أوفرينكا إن أبسولوتلي ده قبعة ده كاتي نوع ما إنه أوفرينا الناس وهاش جورس أو يدينو حاول إسلام هو اللي مسبوق بتاعنا ها محل رنتي علماء الأهل مساجد الأهل صور ماستا أنا أنا وحي ترى عسين كرنواسينا لكن هدي ما قدر الله إسلام ده هذا الشيء سو ياشر السعودي وضعه لا يسوى كل طوره وراقها وديفورسي وشرعي الله سمعنا لكن كلي وحاس سمعنا ديفورسي أما فرين كل إسقوا فقسية كشرعي قول إسقوا فقسية هدي لا بد هذا جديدين هدي لا بد قف جديدين أنا يحبس كأنه ما سمعه وحاس سمعنا كلي فرين كل إسقوا فقسية ولو بدو قبة إليهن أنا كلا تقني نحرمنا فريق شرعي وغدر كان إنا سمي سنو مركز كعاونا لكن تقضي عريسا وبهن فايل كان إنه يبعيه مو سمينه أضيق لطوق رأيه ما سمينه ما سمينه ما سمينه والله وقف انت قال لك كسو قبتي او سود داري ربا وحود إن لفظي او سكو قناعسن ياد او حيسن داما كورت سيستم كومبليكي دي هاي أنا مركز سيستم كي ونابقي دا سيستم فو ديم navigation oo sameeyna waraaqaha lagu bixinayna wixii aan hoos u fududeynayna ee aan kula kaftamaa bal xogaa break time qaadan halkaas waxa black lives matter halkaan waxa ku saade halkaan waxa ku qoran danta dalka dadka waa kana maal xasan ustaad xasan marka black lives matter sidoo kale white lives matter sidoo kale red lives matter sidoo kale dabca sar lives matter all lives matter oj lives matter All lives matter. بل أنك فتنا هالكاس يعني all lives matter. ميا في عن مثل black lives بحس جوجل فيه. حبيس كان سيني سويني وهدات كورة جيسو كاميرا ده. على ماذا كل كان قادر. سوماليا تركيا هالكا وحكله جن على ماذا. على ماذا دم كنا كله جن. ما شاء الله. صح عداني مذوبة. عداني مذوبة العكس سوماليا نقوله جن. ما شاء الله. علنك الصومالي وكاس علنك يتوبي وكاس ما شاء الله ها مركز كستمر يعني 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 ايه ايش ده يا رجال يا سلام يا سلام ها مركز يعني عالم هل كان تاج بقول لك تاج وحوالد ان هذا الفيلم ما شاء الله لايف ما كنت شرناه ادرك علي وقت صلاني سودو ورئيس ما كنت شرناه ما كنت شرناه سودو اورايت نيكا نيكا ورئيس وكا قادن كرا
مركا واحد تري ما شاء الله ما شاء الله ما شاء الله ووحد يرجلنا عن أوجي بلاك لايفز ماتر وحن ورابن إن كود الجنين مركي حالة دقات وكل ولايات حتى مركي الصور عفي أنا أنا بيرسونالي وح مسنا هاي ديجي دت كم مدوبة ما دام عم دومنا هاي ديجي اللوس ودادي هل كان دت كي سليب كلوس وقاعد أفريقيا دي جودي أنا وطن كم كوجنا أنا عم مسنا هاي oo ayay rafaad ka soo mareen in aan anaga xogaa ku daaqayno laakiin every life matters islaam baan nahay waan garanaynaa laakiin hadda calaamadan ma dhaw iska kacsaneedo hadba sanad waxa kacsan hadda ma dhaw black lives matter hadda kacsaneedo britain waa ka fujineena danta dalka dadka hadda kacsan tahay britain dowlad kale imaaneysa dowlad kasto imaatana waa taageersanaa sax ee hadda ayay soo noqotay laftigeedii labadii nolo ama ayay hadda soo noqoto ma la fujineeyo dan ملها 3 4 مليون داوع مد لو قان مد مدح قان مد جيسا مد شبان مد قورتو قان مد جيس بينوخدين نيو مال ان ان مركز سومالي او دن دل يديبد با ان ان دهنو سومالي لايفز ماتر دد كان مساكين تا مال ولبا قرح شري هذا دعي دد كان لين اي دلن يرا دمنيس ميل ولبا نيمبا انت سكحناق يعني جبهات سوق حيسنايه ماليزيا سوق حيسنايه ميل ولبا لو ديليا دلن يرا دي قوا مغا دد كان دينتا كو ديليا ايغي با لدل لينيا لفتغودي مغا ارغسا لو لينيا خوف يا قرما بالاس كدغاي رغي سو ميلو بو هي سوماليات با قبلنا مركا انان دنقنو او سومالي لايفز ماتر او دد كان كريمناليسكو او دكو واحد ديلي او دد كان ملايين تا ديلي يا سنتر راح لبان بارلمنتري جنرال غور مال حساب تمي دورا سومالي يعني يوم دبع سر خطه سن كورا ودك في صح غور مال حساب تمي كريمناليسكو لا سوق قبل حالته بشي نوفمبر مقاله مقدسه صح صدق سنه مقدسه صح مركا سوق حي ولو حاها دتك انا حبت ارك دواته ارك اسماعيل دوغني دولد واد على دحه دون سرعه هي مركا ان وحان قوله ترين لها ولكن قالي اه ودنك انا مر سو بوقت صح عم بات هي سوشيال ميديا سومالي امبراطي صح انا ودنك سو بوقت صح سوتو اه ودنك وحا لا شيغيو سيست وحا لا شيغيو اوتسايد اك شيغيو صح هي حقيقه تعلق لبي كليهين صح انا فكر نوع عاس لو يمد كسي دتكي قف قبيل لو دري يمجر ودنك هرمر بقى كسعدا هي مانتا مدفع مدعيو دبات كلام مجرتو ددك ارمها مركز سياسيين سياسيين وكوكع سنه يا ددك موغي ودنك الرجال في عنا كسعدا مقاله كست الصوماليه قف قبيل لودلي مجر مانتا حتى ما تقني ميا ما جرت سبيشال مقاله مدحنا انا قف قبيل لودلي مجرت ولا انك وري بلا سوقبت انا انت مري قف ويدي ميلا كي ميلا اسعدو ما انا عرفت حاقل دن مركوي مدن محا مركا يعني حاقل دن وحاقل دن صد سنه هو كسو سعني هدان وان صوبحني وان سعنا ان شاء الله تعالى ان صبر انت مركا دلك هو حرام مركا حلل دلك هو حرام سومالي لايفز ماتر بالله ابسولوتلي وانا حرام دل حرام وسبحان ان سياده لدا وصلنا قولنا ني ولا 20 سنه كور هلكان رغي وسو دوي بيد كجرتي ما شاء الله ان ما شاء الله ويل يرو ذكرك ومدوي يمان هذه لفتك ولي لا يرى تاي باشا ما حد وحنا اسبوعك كورونا اسبوعك ما انت كورونا يكو عدات ميا اه ماسك ما كان سبيه او كور وحايد وشحشح وضحي كور شحشح اي باشا ولي شحشح وضحي ان شاء الله تعالى ان وحن كلها يا مركه ان بالكورن 20 كان سنه ان سبدلك كدعي ان مقاله ده ان يعني انا ومسجل بدل ما دسي قاربا دو زير لا يغسار سفيعه ادين وحن مرينا هي ان المساجد بدل عدستي سفيعه او برقدي لا غسار المساجد ان بولتكو اها وبكر كوي مرقي وحكا اساسك تو جرت ادي ها ما حداي مرق ما حداي نيو دي مساجد نورث امريكا هي وحي كدعي امها مساجد كان كدعي مساجد نورث امريكا علبة كجرت سالا سوتي ان سيستم ارمى مساجد انا مره الان اد او سي ديرادو لكن ان ان وحن صوم مرنا الليبل عن مساجد اللهين الحمد لله ما انت مساجد اللهين هاي ونور السنين ونوع مريهين ويسعد هو الوقت كان يا لكن ولي الليبل كنا ربي هنا السيستم مساجد انقارنو وإن مساجد المقدا مساجد كحر اه ان جروب جوني اه هايستان ام جروب جوني اه مامولان اما شخصيات جوني اه اسكا كور فريان مساجد كي
إن محمد أنا وكبي حدونا وأويس عطاه وأنا لقبي حدونا إنه مساجد كنا نقول مساجد كوميونيتي قد استي أي كلي هين هذا أي كلي هين أنا ما أعرف وح بدل كران أي كلي هين أنا ما أمر وح كبدل كران وح كلي سكران لكن إن شاء الله تعالى مساجدنا تو نقر بدين ونص علان إن شاء الله حرجين إن يكاهد وجدبه إن إلهي بركاته وهرو صار إن أقول لك عبد الرحمن هو إن واحد شرط رقم قصبتي نورث أمريكا أما كتشرة مثلاً لمن كان دقيقة أنا واحد بلابي لمن كان دقيقة مساجد مدرسة كتشرة لكن واحد بلابين برنامج اللي هذا كوكب صو كوكب ديميسي سفيه يعني نبى مساجد نسائية ترى بعض الأوقات نسائي هذا أنا واحد شيء أنا سائل مساجد كي لقى عربية لقى صاري ما والله يعني في رد ما يعني يعني برنامج القاري برنامج القاري ومركنا حدين بدري ميسي يعني قف مساجد أساسي وددالي ورفاضي وقت قليلي يعني كشقيي شخصياً إن بالجيش الوسيع في رهدة ما يمدري شخصياً ما يصير ده مثلاً نبى إمامك هذا مثلاً بإمامك مسجدك شيخ أحمد نورك ما شاء الله يعني إنك لين تيجي ما تقول أنت لا يقبح ماش يقبح أما كرسك هكذا صدق ولا في عين ما مخلصها لكن ضنتي قدها لو شقي أنا حنوم بدريم مثلا ما أنا أدرس أنا حولها يقارك أنا كنت أسوله مسجد إبراهيم الخليل بالأورنجر ما أنت مسجد أبو ريل هذا كلام مسدات كتير شق محمد حسن بهاي أو هل كان محاضرين إذيني بعده إن وذا دا سوء ما دعي وذا دا يقدر دعي أنا وبيش وده مشي جاي أنا يحق لكن أسرع يمد لبا صدق بيروت كبع بناك وكده جاي أيوة مرك إلمين هي نسوي استعجم مسجد ولا على يالو مسجد بنا لك دعي نين كان بنا قد دعي بيرس بنا ويا وحن كويري سيد كان أنا دسي بار علومي وانت سكي يراي قبت هو قبتي سلانتا أدي وعدينه سروح يسا بوليس كي ولا لوش كات السين وصل أيدي سلانتي قبت هو قبتي أنا دسي لما يو بوليس يمكن ميرين مريد ندعوين برقدي ما سك دقاق إيش أنا أرد سكتك هاي حسن سيدي ومش قوات نيوم مساجد يده حال يسجع عير سنة ما الحرمية دتك تشوجة فيري دتك تشوجة ترى ولا سين كرا ولا لا حساب تامي كرا والوانين كرا وحول السوق بين كرا لكن أما مقع قبيل إنه وقع يدتك أما الوقع أورديمات كلا أورديمات كلا عيا أما أشخاص يا أنا واقع ما يحنون كأدري ميسي أنا واي سومرت أنا غير واي سومرت واي سومرت مرك نيكي دذالي أو أديك كلا أني إنه حرمية أو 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 لدي أو نكرمت في نكرمت حق سنية صح نكرمت حق سنية عروت سكر سنة أما شارع كل سنة يمشي يعني تذكر وحرامي وي بل نوشك بل اكسبيرينس سيجا أنا هقريني خلط كأعد دارين طي for the record هورتا وحوي راتي واندريميو مجرى for the record لكن محافيا لكن حاسة في عنا الله بركة توبتي مساجدة مساجد أنا إسلام واحد كشخصية. صح. My personal view. إن واحد لسوق القفصان يو. أما قفك جوجا لوا ريحان يو. أما قفك لك ريحان يو بريكو أن جوجا. هنقول بيا. أنا ما ده هاي هنقوله. أنا زيد كان جوجا مكان ليا. زيد كان قتلت كها. هاي. إن لكن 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 الحق هاي. سيستم كا قلدن. ده كمان سيستم كا قلدن. سيستم كم مساجد أنا كورن كرينر. مساجد أسود إسلي. وده كمان نبي. إن سيادتنا لو قالوا حنا كسر بلانو كونتينر إنا إيجارنا كسر واحد واحد سما إمل كي كويال واحد ستة دين ملا إيجارنا ملا كلا سامو سوسي كسينا ده إنه إلهي نو سهل إنا كسر لكن يواجهس وإذا تدو قرب كإجليين مقالة أنا ويقحيان ما كونتينر كاسة اللي يقوله دري قرب بيلس كوا حتى وحي مركا أركي أنا ويا بي أوكي سيستم فيري وحين تري وذات كشيخ إبراهيم سعيد كشجوني وذات كده بس شو بل بلا يرب يلا نقطة مليار واحد هذا ما أنت عايز تدو يبلاد كده ما واحد يصير مركب وذا ددو وهذا اسمه واحد يركع بل بلا يرت مية يقع كونتينر ب برسونة وقبل المساجد مركب واحد قلدن ده كمعها شخصيات كمعها my personal view واحد قلدن مع سيستم مركب هذا وأنا مركب إيماني إنه وده كمان سكني من صورة وكسور يعني ده أنا جسوا بري ومساجد صور استي أو سيستم صور مري أو إلا هذا نبيسن أو كل قن أو جوا مساجد هذا كله وحي كل سين سيستم إني نعم ودولة مساجد كسي سبب ودولة دي وضن كان سلام أو جوتي فاهم إذا مرك قاب كل سين وحي قاب شخصي أح جروب أما شخصي مرك السيستم كلاكين إنها بدلنا أنا السيستم كوا كسر من أح إنه مرك أو سيستم كيسبدله وحي أبغى أقول يوقع يعني وحي كمل أحد يسبدل كسيستم كأل وها إنه سيستم كبدلنا والشعب كان وسوي عليو
إن مساجد أيها الإمام الكودة وحكنا غلط وحنا نستقر وانا قلنا وحاول إن مساجد الله سمي ممبرشيب وشعبك ممبرشيبس ممبرشيبس كاسنا دورتان بودي مساجد كا بودي مساجد كنا أفر سنة كبرن أسنجوجي علوم ماذا يعملن هلك على صاره وانروح قصين بودي سيستم كيكوس عدان إن كل ذنين إن كل سنة مساجد كله واسلس مركا النجي هلك وح النجي وح هلك أنك أنت قبيلة سيف يعني طالك يعني ما سوق بني. صح. مكة يا مدينة أنت اللي جيا سومالي لسنار صدين. From 9 to 1. عطا دوفري كينيا إثيوبيا مالول بأدون كيبا. ديمقراطية جديدة سومالي. 4.5 جديدة. شريعة إسلام جديدة. لا إله إلا الله محمد رسول الله تنازل جديد. برد أنت مدحوينه وتنازلي وذاك سعر. إلى حد ما أدو وحي ونيو وقاب درها جرته. ضد كان كلوا ضد السنة الرين مقالة النبي وحرمنا قبيلة راح كدورنا حتى مساجد كلف تيسي وعلى نكا وريبل ها أوكي نكا ريبل عن دورنا مساجد يا فنجرية تبع شعب thank you very much شعب ك members إنه قنايا فنك أيها كنترولا هدي شعب كيفهمان أنت شعب كأبان إني فهمان هدي شعب كفهمان وسيستم كمساجد كلي يكون بسنين أنا جانا قاضنو وحاول شعب كمساجد أيها كنترولا إن دتك مساجد الرابعين مساجد سيسور تشقد يسوى ملحمون معها شقف ضد معها وابولنتير وابولنتير نيك المساجد كنقالك الرادين هي أما الرابعين المساجد كنقالك السمية دي أصلي إلى الحساب تمية لكن شقد المساجد كأني إلى ناين ناين كفولت سواء ها بولنتير أنا كأها بقولك بقول إلى جورج شقيس مساجد كقد يجي سوقت كوبنا كجري لكن بولنتير مدرك سواء ها إلى ميق قد جا وايس ياتل عامي إلا وقت قص أوس إنفولت من المساجد one way or another إلى قرب إلا سياشن سيالتي أنا وحاي من سياشن إيشانتي مركز سياشن سيالتي مركز هوش مساجد كله بلاوي ويران هدان علماء إيمان إسبرني زي كسمان إسأل بورك كسوق هذا إيو هدان المعركة مساجد كنا دي فيه إيو سو أم بان إنفولت وسواها إلى قرب إلى هذا إلى هذا حتى إن دايركت المساجد إنفولت وقاهي مرة المعركة مساجد إذا بورك هذا قصة من نقطة كوا كمدة أو بكر وما كسوق حد كاهي أو بكر وحنا كاه سكرتير بورد تراستي كاه ومعني ذي يعني حقايها بورد حقايها بورد كا مساعد كوسر رايا وفرنتير كاه صح بورد كاسم بسوي جري إلى ما يقصر هذا وحها شنسنا ما ناسها مركب ملقا قرب ريحي مسواد مي ومركب رجي جوجي وأسل جوجي صاحب هذا هاي بحقا كونفليكت ومعناه مثلا مستاني وحق سيستم كاه وأنا جانا وحاول الفكرة اسبدل إنه رعه ومساجد المعركة اسبدل كان هذا كل شيء قبل كله إنه رعه وإحنا عاصم سبق بني دين جرب كليسي بنان كليدي مركب حلاه أدو مساجد كوان مسؤول وديمات يكو حيس يقبيالد ينتج عليه وصلنا قن مساجد يدو وأنا يقول حيان ومضى الصوماليات المسلم كأه وا أوكي مساجد هذا سيستم يبقى هندا سيستم يبقى هندا حاول الشعب كفنجرية مساجد إنه فهمان إن مساجد أيها الرنجريان نوت جود جود جاسنا هذا وحنا جدا بتصالح سينا يا رئيس يا ترى وحنا جدا بمساجد كوميونتي توبيان مسلم بحلها بحلها توبيان مسلم أسوسيشن إيه ما صار له هل كان يكون يلا وده جدا بيه سيستم سمستين بين النجاتين وحلي ممبرشيب دور شو أنا خايف قال ممبرشيب لي شعب كي سمين دو إن أوفك ممبرشيب كاس سدح بقول لحد إن شنو سنة كم حناية فري معه membership دولار دي بحنسا حسب واحد سوستا انا مسايد كمركز اللي يجي دولار دي وبحنا يا قفكه 365 وسنه بحنايا زي ما قلنا يا فول ممبر لو بقول قسم ما هنا ممبر كي سوق شت فولنتير شعبك وحليه ممبر بشي مسايد كفرنسوا قال اسقرا مركز قران نكي ربا انه مركز مسايد كان نقضوا قدي فولنتير لي وانه نقضى فول ممبرشيب او بيد والعقد هي مركز السوشيال حياه مركز السوشيال حكومتي يا جرا كوميتيجا سام مركز سيتو وحي قبنا يعني هبين العضينا يو دتكي وممبرز كنا إيمانا يا والله عضينا يا تدوقف الله عضينا يا لوسنا الله قبنا يا two years يودن هوش ودنا شعب كنا وبرلمان الدولة هبيسنا صح دولة هبيسنا وبرلمان كي يو سوبريم كو سوبريم معركة الدولة دي إكزيكتيف كأحد ومعركة يو إن معركة سوبريم كورتي سوبريم كورتي هو جودي بورف تراستي وكله برلمان كو شعب كا دولة دنا وإكزيكتيف وقف كدايركتر ممبرز أو هلا هيلجا هلا أو شقاله أو الشقاليسي. مركا قد ياسا ما مولاي إمام كي يعد والباب. إمام كمركا إمام كا وسوبريم وماشي لونه قني ما إمام كي يقول أحقس مو قد جا.
إمامك وماش لونه قني ودينت أرمها دينت مساجد كالكاس ومولايا والله ما تابتان إمامك مساجد كي دينت يو هولها الدين تو وديا والله ما تابتان دتك كلام وحي وديا هولها كلام ومساجد كا وأرمها مساجد كا يوحي أوبريشن على مساجد كو بهاي هاي قلت يا شعب كلا السعودة هديس هوش هذا قوانين برلمان كان يسوي ريا وعليه قلت يا هوش هذا مقف سنوي مساجد المساجد كوس على لكن أنا السيستم كنا عس إنا جارنو وحي وبهانتها بالسيل وبهانتها علماء الأستاذ الشيخ سيد وحي فتوادين إمامك إنه ممتله تالية دا مسلم كأح إيه كل صغن قدام هذا قال هذا مركا إن حدي بورد أي تران أما أي تران قديو أي تران كلا دوان إمامك نسوا القرآن كي الصنة دي سوى دريشانية وقرأت ليه إن دة كاس إن له جالس القرآن كي الصنة دا إن بر إن والله تشده سيدي لا يرو فإذا عزمت فتوكل على وشاورهم في الأمر لا تشو فإذا عزمت decision maker نقول نقول إمامك مركة جوان جارتي فتوكل على الله إن مركة إمامك أيق لفت جودي ده كان جودي إن إمامك علماء الدين كي أيقوا الديعان وحكست أوفي عن أو خيرة وناجة إمياء مس أيق يبا وحيهن هي أدى فلنتا قلها وسير ردا وسيركي مالي يدا وسيركي بالكي مركة إمامك وا بار يرو الشقالة السيو ومشارك سال السيو ما أنتي دونالد أو شت شت هاي مايا سيستم الباب كبح you're fired سيستم كلوش قيني تسالم سينا حتى كل مساعد كأنه وجودنا بامحان مرتقى عند الجوبرر كي السناتر كي يو مرتقى عند الموقع مساعد كأنه هو إيماني جوبرر كوساق له أنا هو جد يا معشاة أتكلم يسأل كأنه ها جوبرر مركا أنا معشاة أنا السلام لها ودي لها أنا هو اسمه ده أنا جد رجع جد كه مساعد كأنه ودي عيد وجد إيمان تامي حكوت سيسا تاوي حكوت سيسا إن دولة المراكن كأمدت كمراكن يفهم سينهين دت كمسلمين تاوي حاقوا ماذا حاقوا إمامك مارك إمامك هادو هو جدي هادو وسيا تلقوا له وارتلا سيتا يدين سجدي قات جدي الدين أهم إن قاتان واي واحد دسن كور إيماني مالك است مراكن مارك عارتي إمامك يبقى فيكتما أو نن أردالة أو وحباء أنا أقول يا كت خلصية أو إمامك عيرني أو معلنك القرآن كعيرني أو عيرنا هي مركز مساجد يدي وحين نقدم بربر مركز وعلى ذا علماء ذا نأيدون هات ناس سليم علماء ذا وحليه هات ناس سليم علماء ذا وحليه إن بكتم نقدان أيجا السبب أح واي سألت إلهي سبحانه وتعالى علماء ذا وحسي ورثة الأنبياء أود بوسي علماء ذا أود إلهي سي وشعب كود كل مئة سنة أركن سيستم كاس العلماء وأجهين وإسكان دترين. الغلوق بيجلي. لفت كذي بالغلوق قلي. الغلوق قلي وحال الغلوق قلي وحكة عرريان علماء نفس الكوادا مساجد كوح كوحة هيستا. مركه هدي الشعب كلاس وبرنديجو إن مساجد كي كوحة اللي هي ستة وبعند يلا كبحوا ويجرنا سواح كهذا الدراسة. مثلاً قلها إمام يده كذي مثلاً. مايا مساجد كوحة. مثلاً السياطل واستيدي ذكر الدوان قلها إمام يده هل كا إذا لين كحكمه؟ أيدين كوا هل كان شوقة؟ لدين كحكمه من يابلس. إسكاشو جو. ها كتبنا. ما يقولها إمامية لا. الحكومة أنا أنت مكوجا. سواء على الذي استيت كان نجو باهدا النظا يدب كان نجا يوحى نجا قبلي. ما أنت وجا أنا جا. قولها إمامية لا ويجران وقولوا إن أصل كيس سيادة الرأي يسها كانوا كلي. هي. شيخ إبراهيم مقالنا جو جروا كنيسة. الرأي جيدا أصل كيس كلها أسيء علماء كلا. مركا قولها إمامية لا محاهد وإسكاش. وا هنا لسكاشلا مساجد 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 كالسوق السوق اسكو كاشلا غير اسكو كاشلا ما دولة حكومة دولة سيستم دولة هو بسنجها قلها إمام يدا سيس دولة فدرال وكلام معناه إن حبيس سرع يوم مساجد ممبر اسكا لكن مساجد كاستعرمي سجونة مركب قلها إمام يدا نفس القضاء وحلا جربا هنا سيستم كنوع عسى مركب حالة ذا يجو من يابلس جوا شغل كمالها كله بدل كيا إمام الكا كان نقول يا بارو نقول يا شغل كماله. رمتي علماء تقول أهان connection ويليهين ومقام هذا سيستم مجرو so سيستم رسمي أه ومعناه واحد. حتى وحال ليه استاد والبهاد ضايلها بمدح مدح بنانا منح بنانا. رمتي وليد بواحد استاد والبواحد مدح سو مدح بنانا والسكاشن جري لكن استاد كان هذا واشنطن بانيك كهذا كرا استاد كان واشنطن هذه سيستم كم مساجد كي إلهي سبحانه وتعالى هو فجيو مباسست كم وانا والنا إن شعب كأن كدا إنه إن شعب كأود لوس عليو علمدنا ويديدين سيستم كصحراء ويرديدين وعكو يرديدين هين وعكو شيء وعليه إن هذه شعب ك سيستم شعب على بلاو أو ممبرز كي كسو من نقدان ضد أن for example حزب كتير سنة بفهم إذا ده أخوان هين اعتصام هين كذا هين هذا يسكت من نقدان يعني شعب كاسيتو ممبرز كهدين كم من نقدان
عبسينا ما تمساجد كي قلدي جارك هيدو مساجد وحرنا إنه كفرنا لكن ما كفكريان ده كان كمان فكريان هذا وقت يعني حادك اللي جوجو ما كفكريان لكن فكر كفوق وحاول ودن كان وادكنا هاي وانا كجورينا وانا دمنا هنا وانا صعنا المهني سيد مساجد دينا أنا أقول السنين سيدك أحلى كلام أحلى كلام علوم ماضي يجود باتري أو كلا دون وده كوا حاجة شوك ما لقيصر لقيصر وما كل الله إيه لله نعم. وده ذو إلهي كتاب القرآن كي آخري لكن السيستم كا يصير لورن قرينا يا أولاس نيو السيستم كدولة برلمان أو كلا شغل كمليت ويا هجر هجري واحد كده إن ما بدنا وده ده وأنا وداد وأنا سياسي أما أنا من سياسيين أو مساجد كي عن تقول غير مركا أنا وحي كنا هيان ميركي هذا ميركي إنه قبل كنا وأكو فانا يا هذا عزام دنفر أروز أسيب بالبورسني يا أروز كسعود عيا بيش صوص عصب بس هذا كوكته دنفر فصومر سك أروز كسي ما نعيا فيري هذا مير قدومي أو قبل كاتري هذا قدومي أو قبل كنا وأنا من كأي جهوي فير هذا ما قدومي أو قبل كما وانين حاصل هو سكحه ايوه حاصل يا بهدري ايوه جوكه لو كبر يا كبر ما بدري ما يسلاند سدرين وما يلا سي الى لفتي ادي لاي كيد ما هي بركه هذا باب دوق ما تشوق جرت ايدوره نوع عاسا فير هذا نوع عاسا ان انا وحيين اودن ود حويان مر امنكم بايدن واخني يركي حديث كان مر امنكم منكرا فليغيروا هو سويب سيز منكر شو تشينج ايت وذ هيز هاند فليغير بيدك عن ساكو زولي if he's not able فإن لم يستطيع قدو سأودن فبلسان with his tongue بدعوين هاتركو أخنا يارك فإن لم يستطيع if he's unable to change the munkar with his hand or his tongue then with his heart قلبي هاكنا مركا أنا وقلبي هاكنا عنا وحان سعرات الدريقة يقوم ملوتك جاي الاسبيانسك لكن أنا أود كمليهن أود كمليهن استيد كأنه وابهاد أسو جريدين وابهو حيبا نقوديهم بسكولة دي وابهو باس قريبا عرقتي إن ما رتعيال خلوه دي كروه وحوال بقو لابا أبو لابا أبو المكرسان عيو أو للي هاي لابا دان أبو ولا من نسقب تأما لا أما لابا هاي إنو سقفنا هاي قفنا إنو سنعين وجوزك هاتا أسين جوز كريستو أفو عوين ونخل حالة برية كو علي حالة برية إنو سن هدا وسنقفنا هاي نين هاي ناقنا هاي هاي إنه مركز أسرع هذا الدور تو اختيار أولي هاي أي. الدور رأي منه سكولة الغبرية سكولة الغبرية سو أصلا وسرع كل واشتون ستيد ولا بس كري على تبغى لدين تكلم ووجيه مسقولين ولا سمي سيستم مسقولين لو تقولين ولا سمي لكن ذاتك سياتل جوجا هذا قبل كان جوجا أيها أسكو مشكور سان أيها أسكو مشكور سان ماشي ومشكور إلى هاين ان ما هي فكر كود انا الهكم قادين يا يعني كيو يا سغالي تون وجرا الهي واقف كي الحمد لله وخطر اسكول دي لو دو يا وحاس اول الهي هاي وحا تايمنا قنا وحا تايم تقانيت هذا برو هذا برو منك باتا وناسا لو يلا جيتك نو لو جيحا منين باتايو جيتك ناغا انت قليل لو سمايو جيتك رجا لو ركبا من لبي باتايو لبدي با دبل بالغا غديغا هديلاي كيد ما هي لبا درو مقرت يا لهو عيا يا مرك إنكار بقى نعيسى ضد بدنا وحركة يقح يا أوقح يا استديد كلا صمالي وأي دقنتها أوقح يا نركاي ووحلا جنهم يدو الساعة أي شفت بالله عليك إن لم يذوب حديدية إن لم يذوب حديدية هو إسلامي بس كل عصام الستان فيري وقبيلة ده أي قبيلة هل كان يتعلى صح وحاكلوا ديدي يا personal interest صح قف كستا إنه تيس ونكف كرو ودنت يقول بحكة فكرة إسكس وير عليه صح ودتكو أدو يري دنت يقول بحكة فكرة إيوه ماشي ومدى لقوه جامل لها وأهم ساجدة ومدى لقوه جامل لها لقاها جلها إن سيستم إسكولات يوحد وسمع رك دت بس كو رك بس كو عيسنة رك بس كو عيسنة ساجد كه هذا أبو بكر ووشدنا وفعنا وشدنا ده فسكع يا الحمر وركودي وبعناه وسكتوا بدع سنايو برنامج يا كجريو سا هذا أنا واحد مودا إن ما دام وكورونا جري لكن فكر إيرائي مساجد الرب وكفر يا محاي السيستم مرك دتك هذا مساجد الجوجان هذه مساجد كهذا شيء هم لنا السجن كذا وطبعا سرعانية هذا مساجد كذا كهذا وأذان كهذا قف مساجد كترسم وحركة سقف كي مرك مساجد كذا وحكي شيء كذا مساجد كأرمي السام ومساجد كمصر أذان كان معها قف كي وكسوق لي وكله أنا إيدر لا ولي مرك واحد ولي ليفل فاصل جوجنا ما تاوان كايري لكن هذا لا سدوا كروم حارك رجل له ريري بالبان حكومة مال والبان هايست أنا قام مجورتية لكن ريري بال يا لعبتنا قرطة نينك مساجد نينك فيري فيري ها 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 فيري
وان اركي ما اقول ولي هاي دلك مريكن انا او بدن هذنا دد غار يا باشي قرطه رق علماء الساس ليه فور ذا ريكورد مساجد العقل ما قرطه مساجد الهي قفل عك قرطه ويا ستاس لو ما فينا ايدنا او ان دد ان دعيده سوقا ها هدير غير هبل امي نورته ددك يرى هذا القران كحفديان ايق هذا علماء الدين كوبدين علمي وبدينهين سو ما فينا ان ان هذه لا يكون هو عدين جبت مع عدس ما يا ما حد مغض بوليس يعني يجري غيره والبارك وطليا شيك عدين ما دا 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 هو غصبتي دا هو غصبتي الى الهي بارون تشعل وحان اركي وحان اركي رجله عرض دارود با وبدن لعقته وبدن دارود با بحي ماشي نهويه منورتي مساوي والله ما انا بيك وشي والله انا هذا هذا يكلف فيه سف يعني ما ني ما بيا اساس ليه ما قر او كل شقيس وانا وشقيست مركه ولا لو دعوها فانا مد اماميه لك هذين مسجديه مساجدك مساجدك الى اي من يا بلس ان ما كان باهستي بدعايه سود هذا واسكور اوغو واسكل اعتصام ام واسل اخوان المسلمين ام واسل باركين مركه وحان جاهليه هذين كان الى علم يبري اما ازهر ويا اما لغه عربيه ويا اما خطيب ويا اما امام ويا اسلام كان وانفع اما قارئ قارئ لكتاب الله حافظ لكتاب الله ويا فل يا ام اقراهم لكتاب الله انهم من نينك قارئ ومد قرانك الى يحفظ كتابك الى يحفظ او اخيركم من تعلم القران وعلمه ولا لو سو ما فيعن الا لكن ان دي قبيلك دي لا يرادو لكعيو او قبيلك هج هذا لو هرغيو اما لا دو جيفيرو ولادكي حكومي بهاشتن ايا ميلو المساعد كدستر ايو بنو فلان كيس كلي مو يعيد كلف الريز ولا مصمي واحد دعايته ان هذا معنا صوره كما في نلفت كده عبد الرحمن انت سوا اجنورنس وجهل ما جهل واي لكن وحاسو دن اوجدي وحاسحي كرا سيستم سيستم كا هدان سيستم كا انجارنو مساجد كلا يكون نستين يكون كلا دكتي وعلمنا علمذا إذا كان مساجد المأمور عليك على سعر الشعب كنا مساجد شعب كنا ولا شك السنة ما أنك استوقف نحجرنا شعب كنا مساجد أفر لا سوى حمنا يعني مساجد إني حتى ما مساجد وأن هم تروح شيبو والشعب كي مساجد دولي هذا الشعب كي قبيال دي استاد دويا كورن ولا رو عبد الرحمن أو جي ود أكتاي واحد بي بي سي دقيستان في أو بي دقيستان وركي أبديت كسومالي دقيستان ومن دول بورن بلور دايا فده قدر كان تمارتك فردية وعروه دي ضيعي والناقوه دي ضيعي او تيمارتا كان ملحس كجرو فدي كودير اف انجليز ارتب حالو فدي كودير وما كير ويا ارغو سيت ان فايت بي ام بس هو فايت ان سيت وا كير وا هرت ترجمان وا كير وا فدي كودير مدحي اسكول جري حسن بالورال فدي كودير انا وا كير وا فايت ان سيت بس سيت ان فايت مس ذا بيبل هو ار فايت while they are sitting وحي وفهم وين مركه دتك عقلي هاله فيري رج بدن دروغدي عونا حشد عونا خمردي عبان ما قرت ايغي او ضيعان ناغودي ضيعاي عروتودي ضيعاي فرينكي بعرك اسكو شري غوركي با يرادين الى 1000 ميل يقول مغاله الحفيزيه كو جيره ادما لو تعرك غبر سوماليين او 19 سنه جيرته او 4 سنه جوقت دروغه لبري 20 لا دلتي جوغان مغاله تن قبيل كدي جوغان دد سومالي وين جوغان حال سنه هوملس 7 نيم باي فوشاله غبدي غبدي حتى ميل باي كو خرنت افريد ليراده لغي واني غدا واقي غبدي مركه حتى محل لو باهنيه كونسل ان لو قبطه لوير لو قبطه غبدي ددكدي اي دهان انغا مسول لو وريغني غبدي مارته ان مات كريستال كا لغا دقه غبدي مارته ان ريهابليتيشن كي ايغ اسميستان غبدي ان قويسكي يتلكي ان احمد داير علي جيسود اي بدبات سدن عايشه قبل كرو عيدي كبتي باجره مركه مساجد يدي ايغ مخا وديدي ان ويلشان دران كريسكا قبلان دران كل انت ميدودان عرورين ودا يعني در يا دارود به هويه يا دارود به فيري نمان كان استغالي عروه دي وضيعا حبسيدة كبوح دراك ديلا رسا دربيدة يالا خمرك الدرقي مرك وذات كان مسكين كو قرانك دي هاي اما قرانك حفظ السن اما مسايدك يعني إلا تشوغيو اما أصيقنا يسأت كيو دفاع قلو اما كوحي قلوك لبحو ميان تشوغنا مسوحان تشوغنا واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا نمان كان ضيعان لفتقو دي بأبهان داقان عرين تذكره نمان حاجر سياسيين او دولتا بجت كقعونا شعب كان نغا حكومنا دولتي شعب كان نغا حكومنا انغي نهوس يمادان ديمقراطي بكيريان قوم لودا مسايدكي حلقه دورسه وي هي بابا وذاتك امامك وبس ديبا يا لفتك ولا هي وعي كلين هذا فيريا حسو قال الغرب وقول لهم ويهودي وعكفي عن بوش اسو قال
waxay ku leeyihiin Clinton baa fiican, waxaa fiican baalkii. War systemka iyo dowladda Mareykanka siyaasadeedu isma bedesho. Waxaan Columbus kitaabay noo keenay. أنا خلاص منك. الإخن معك قرن كتاب قرنا الانتخابات الأمريكية واجبة على كل مسلم ومسلم وهاي إلى هذا نسخة إنك هكذا لقيها. Voting in America is obligatory upon every Muslim and every Muslima men and women وواجب. ولا لو مركب واحد كان منك كان أيه يعني قال هذا بجت كقعنا إياه أو حي كله كوميونيتي وأنا مساعد كيم مساعد ذي حلو قعنا مع كوميونيتي. هل مليون لبي مليون دولار ركبك عونا فيني مساجد يلا شقيزة أرت ما يجيران مساجد يلا عق بجت الصي ما يجيران ما يجيران ويجيران ويجيران والساعات هذي بلعب الساعة وده دول بلعبها يعني أو هيد صد بعين أكسوجارين ها لكن ملايين دولة دي لقعونا دولة دي مركب ركبة وحيلين أرجع استنا ندري رينا قرب وحيلين نمك كان وعن سمين إن كلتشر بن حقا بدلي إن تتك لكن كمرين كان برينا قرب وحيلين مر لبعض وكوس عليا دين تاني أنا وكنا جن أول بدلي شيء يسدن وحاب بدلي كرا يا بدل سمين شعبك سمين وحاب بدلي كرا شعبك صوتوا ترسبرنسي ملا حد مساجد ده واحد كده حد مساجد السيادة القارقود وحامق لين الدولة دفن كقالت العري هذا الدولة اللي قادني ورنا عسنا سوق قال لكن مساجد وقتين ما أنت مساجد وقتين مساجد السيادة القارقود أنا وش يجي إن العري نوع سقاطين شن بغلاكم لعب غلاكم شن لعب غلاكم لكن هدي قاتل العكس ما أنت هدي أذوق مساجد كمان معنا جميع على كم ذا هذا ما أنت تكتو أهله وإنما هو حامق للعكس نوع سنة قاتلين حماك كتيرة بقول مش يجي مساجد كانوا حواجب هو نون بروفيت 501c3 واحد هذا تكتب إن إنفورميشن كيس أقارها قف والبقنا على قرن أو ترسبارنس أو بناك الصور أظن هذا القطن نقطة اللي ندك مساجد كتير ندك مساجد كتير ما هاني خيال اللي ما هاللي أنا كمتهم هاي العكس كمتهم هاي إن العكس مساجد لكن شك إذا كان بيو هالك عصص هرا سيستم ك إن صحنو أو شعب كمساجد الوسوع عليو ولا جس هرا مساجد قل قل هذا يدك وجونيد وحرنت هاي يوم ما عرفتك إن الرق هرا ومساجد يوحنا هذا إن مساجد بناك الصور ديكو شعب كان إنه كعان ومساجد وقالان إنه أي ليه دو مركة ده كودة لوق لسينا أي لستين إلا سماية سيستم عدينة سيستم عدينة حتى ما دام أبو بكر أتجو جرتي وأساستيني حل قاس سان هدى أتشيغيسي عبد الرحمن أوجي سفعني لقس بس أبين جرتي دعوذة محيكوصوا بلاوة هدى بعصب دعوذة مركة بلاوة نيسي محيكوصوا بلاوة وحيكوصوا بلاوة تي إن سري لو بلاوة سيهو سلو مرك واجس بسمان كتيرني، مرك بسمان كسو كتيرني وحنا دسيني مساجد مرك لا دسي، والسيستم كسكت بدعي، أو قلادات كسكت بدعي وبت، أنا ده بكون مبرر السنة السيستم كانت أكان لا. مرك حلي السنتي صراحة جوتي، قرصوني بلو كتيري درب بجسر العقد الصحر وتلقوه مدة كتيرين، أو لما أقوم ولي ترتيب ترتيب سوق عيسى. أوكي وسوق عيني. لكن لكن واحد نقل أتصوص ما يسن. ما. مرك صابر أنا مرك صابر أنا وأنا ده. أنا شخصيا متكوبن أيام سعيد كمان ملكيسي. شن سنة تشوف تصدق المادة؟ شن سنة وحنا كأه قلت لك سري مرة أيام وحنا كنا قضي أيام سعيد كإكزيكتيف. مركا إن أنت يا رادو أن جوي وحنا بلعبين أن هوش على السمايو مركا فهم كيجا وصبر على السماي وأن وجالي إن سيستم كأن كجرنو وسنشقين إن مساجدنا من المصلحة وهين أو بعنا إن هروس عن إسبدر سمينا مركا سو يعني مركا ليه جاي؟ أوكي وحاجر على الرب ده نقضي يعني. dad badan oo gaajaysan agoon dad silicsan dad kale aan iska bixin karin dad daraag u maartay oo dilooday dad homeless ah dad aan quraan oo qadeynin dad musaafirin ah waxa jira dad ay ku dhimaayo in dad xabsiga ku jira yaa walaalow masaajidyada dadka Soomaaliyeed silcaya iyo jaaliyadii adigu aad kamid tahayba maxaa diiday in aad xoog saartaan inta qabiil isu xirsanayo إن كان يديو نن ور عرورته دي أم عرورته دي أم عرورتي سي أم عرورت قبيل ما لعرورته ضيعن يعني. بافقت مسا وردت كان إلا بتباديو لوم يدوبو إلى أنت لغبقه أزرع ريح يعني نجاريس يعني نسكن عنده يا قبيل كبيبالك أنت لقتره ها ولا لو أتقطع لنا يسا ولا لو دت كان واس واتشبان إن سكولا عبد إسلام يا دستان إن دولا لودان إذا قرباس قبستان إذا سنو حريستان إذا سجعلاتان إن قبيل كلاقتكم إن دنت جود إلهي إنت الله كبقه فاتقوا الله إلهي كبقه وأصلحوا ذات بينكم إلهي ولا لو ضدك يوديعين حد وحنص على قبر سوى مسلمين هذا نص على right now إن الشهادة وقبت كبدنا أبيد مسلم بوهانجر وأنا نولي هو مسلم كبدنا هو يدت باكريستانا هو يدت كنيسة ديجيس
قبضني من هري ويلير بوضطع والدوري لبتنشر وان وانيي إحسان بانو فلي وسود ويجي ما لو ترى نو تي أن شاد وقبط إلهي دينك الحمد لله أنا وقبلنا مسايدك أبو بكر وتسوى حير كبعي وانه قبضني هذا وثاني صوع صوينا يا شهادة تأي ديارط قبضنا مركب أو كلام حي وبان تقول مؤلفة إن ما السود ويجي إن جوري لقي ها إلا سوداوي مركز أودم بس سيستم إيميل قصور على قصور نقطة أيه ملاح مجرو مركز أجين وقصور حتى دليلة يرى كواني الله اللي ولاها ورقبنا أسئلة بتبادية وقبنا أسئلة ده كان شو تقول لسه بتبادية هذا نص عدا هنا صوب بني وأنا وأشهد وقمني أورجانيزيشن باجر قبل يفتحوا لنا أيه وأرمها سيتو ألف حب وسارة ولا غيره سكتة ان اورجانيزيشن كاسيتن ku xir doona gabadha insha Allah taala ay ilaay ku idmahay waxa system mas'uuliyad si fuluuray generation kan hadda soo koray okay taadan ka dhex galo ninka Soomaaliga marka kursiga qurux badan oo kala u fadhiyo kan hadda waa waa wadani waa wadani fiir hadii waa wadani waa wadani safiya marka uu banaanka joogo waa mucaar sax malas dhig kara shaqab وكو كاس مركا وانا دريمي كرا حنوك دريمي سي ان فرق بقى اقول مساجد فوق روح بدنيا وانا اقول الهي دين تسلام كنا روح بدنيا لكن بشاك العوية ورقاركو وصنة رسولك لكن نينك قاركو كويا اللي هو دبع عصر صح دبع عصر حالك سكاو رمى مركا سؤال بقى ايمانيس صح دبع عصر خميس بوغا بقى لكن دبع عصر خميس كان مكرم شاك دبع عصر وانا وعدي لكن مكرم شاك فرق بقى ودحيه مركب حوي وحا مركب حوي الله هي ادغو ورودادو ودادو الهي كبق وسؤال اكو في عام صح دي تو قروح بدن تاي مساجد وا قروح بدن هي ما شاء الله ما شاء الله واخ كستنا وحا قري ادي مغادنا لما دغيني صح واخ كستنا وحا مرقاتك الهي سبحانه وتعالى محيري ومد الهي ومرقاتي سوما ها مرقاتك مساجد قال ودان قوتك ماي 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 ما كان ورته ممرغيسني مساجدك ان مالك تكتين وان كرست الحمد لله وان كرست ممرغيسني لكن كيف حد ريمي الساعة؟ دبيا وحاي دبيا إن ولي السистем كي أنقصه جرني ولي سعده وحنا أمسنا إن لجاري وقت كي يتبدلك أنا قاعد أنا سистем كهرباء قسم من أها حتى أنا قاعد أنا كهرباء قسم من أها أنا قا يوحى سويسمي وحها فيرينة وحها فير الساعة وحها عندها يوم أو عدالة إن الله يأمر بالعدل الشيء جاي وحوي سистем كأنس كسح إنه شخصيات معنا ما سمينا وجي شل جوجي كان ما أنت جوجي كان بريد ما عندوني وح معنا إسمينا يعني ملا وانا كقدمنو سيستم كاه ان شخصيات انفيرنو وانا انفيرنو سيستم مركا سيستم ما هيسنو وانا سيستم بيسنو سيستم كاسو كيني كرا عداله سيستم القران كي السنه بهلك انو يلا نعم قران كي السنه الى ان علي يا ايها الذين امنوا اطيعوا الله واطيعوا الرسول واولي الامر منكم مؤمنين توي اضيع الهي رسول قصه ايو مدحدينا مدحد هو علماء ايو مدحد اقص مركا علمدي ان لا اضيعو علمدي نفس الكود سيستم كا مساجد سدا وقت وحي لين وحل بايلوس بايلوس هو دستور sida dowladaha dastuur u sameystaan saaxiibada waddanka waxa required ku ah sida kaniisado kale diimo hordan in bylaws loo sameeyo bylaws ala qoranaya ma aha quraan ma bylaws waa waxaad ku qorato bylaws masajidda system ka marka la sameeyo oo shacabka dhan ay ka warqabaan in lagu qoro system kaas bylaws ah in dastuur kaas qodob kamida oo difaacaya culimada oo nimanka guddiga masajid joogay soo culimada faraha la gelin kara لكن هذا سيستم علمات الدفاع يا مجرو تا وحي كنتي علمات اني وعبسدان مركه وا سيدي كاني سدو كلي ان ان ودقنو سببته waxaa la yiri wadaad kuna wixii saawato oo yalla faragelin fiiri ما لقيصر لقيصر ليف قيصر فور هيس وما لله لإلهنا وحي سالو داي لكن نكا بقرك او قيصر فريسا يلا لغلي او نمن كان غدغانا فرح لا قاد سي قيصر او وداد كان هلكا اسكا خطريو اسكا برورتيسا اي وحيسا اسلا دحو مايا شريعه اسلام اي دين اي حكم لو دقم اي مايا مايا سيستم سلاما سيستم كبايلوغا ان قرانينا دستور كا دولده مريكا كمديس انا كو بيس غرينا اكوردنج تو دينتينا هاي اي ان احترام كدينتا اي علمدي إنه إمامك إنه يهاي the supreme court دولة مريكة كيا قصرة supreme court صار
إنه مساجد كسيدة دينتين قريش وما دام علماء إيه ورثة الأنبياء إنه علماء إيه نقدان خوفك مركا إمام كا إنه نقدة السوبريم أو مركا قدام بيسا هدي قبسي وماله السجل لو عليكو أنا ويا لن كرو إنه بدي حتى كالتركو ميفهم ده أوكي ممكن مركا هلو ده علماء معها علم شيخ وهلك سجوجيا أساو سرية علماء أيها وسرية لكن قدي وحنا قريان ده أوبريشن كمساجد كوضع هوش مال لها مساجد كوضع حد النمن كاس هوش وضع خبصان أي نفط الكوضع لا بس أنا جوجيا لا بس أنا كتب هذا شعب كدورنا يا دنيا كوضع خبصان وين وسعنا يا ركلا إيمانا يا هرا الله سعى لكن إمام كوليس إلا أسوأ أما أرن الدين تك واحد بسني واحد نوع عسموجي أو شعب كي يبغى عسموجي لكن إمام always his the highest علماء أنا شرفته أكيد point جدا بيه نيو ملك استعروريه فيكتن كده دتك واسس رج واسس الصومالية دل يدي بدب سفيا دل يدي بدب شوك شوك مش هذا شوك بسقايا أنا عبد الرحمن هو عرورين وضيعين يعني. بالحق أنصار ولا لو محا حل عروران حبس كبو حضروا غضا دلك قبلها في وبين وين تسوي قبل ساكينة محا حل ولا لو إله إلا قبقه ولا تنازعوا بأليري همر مننا فتفشلوا فشل إن كل عه وتذهب ريحكم أي قوتكم ودولتكم دولة ديني أي بربرته ودني بصوماليا معارضين ما يكون بعض ما أنت أنا معارضين ما يكون بعض إسا رجعنا ما ترتو رجع الصوماليا ذو عقلي أي كوي شان نول بحلم رهيب الباقي وعدنا هي ورنك كانوا عد معانا ورا أيوه يا سورنك قطب ورخديب خيوا ورنك قارئ أيوه رجس علية هاي وريوها نك ريبل ما أنا ريبل هذا قرآن يا أخنا هي ما أنا ريبل وعدنا هي ما أنا ريبل ولا لو مرك مجالدي ضدك عرورتي بابا ضي بلانك هوينك باب إيه ما حد كلات تلينا يسا جال يد واشنطن ستيت سيارة دبعة سر سيدا ده بقوس كإسلام كأوكسو بالله ده جوريا جورو كسو كبا المها أني قصدي أهم سنة فكر كيجا أو مسكين كأ أهم سنة هاي بربك المها كود عي أما بيبقى تدي المها سو جرت وح أصل وها المها حارنت اللي قبلش أصل هذا هو number one جوريه إنه هرت إنه حارنت كإلارنه جوريه إنه وح أن لعبت أن شقي سنة إنه يوح أن سو جلية يوح عروت إنه أن قودنا إنه أنا عروت إنه كإلارنه إله سبحانه وتعالى أولاد نوح الدنيا لو والدين ت إنا عرورة صحيبة الله نقضى أنا يصدح عرورة ماشي نقول كوريا الحمد لله رب العالمين إلهي إنه ونجي الحمد لله أود أنا الله معها أكي إلهي بأو ونجي وارد كرالله صحيبة والد المها إني والد المها تينيج كأودن كان كوريا environment تيجا كحب بتي إن والد صحيبة الله نقضى حريرك كده حياة والد كي المها وبرسيا صدح مدة صدح هذا إن والد ك لبدا والد المها وذا كورينيا إن أي إلى عليان المها قلب جوضة أو المها هرتو ذا أي سمكود دجالمين، أي سموحبات سكودهن، أي كقريان وحاجة كحياة ولا تقع، هنا المها كقريان. هدي أنت عن سمعنه. أفر دورك مسجد كي علماء يقويس كي. دورك مركب تاو هرت قويس كواي. قويس كمركب جرج مركب كسو جدوتو. الماء حارنت لقي لاليو. then أنت لمن بقولك بزدات هالكسوي. لا تنكر لمن مركز قال يده هي مساجد كي سيستم. سكول سمستان يقص قرآن علوم إنا نهرو مرجر إنه سكول لسه مثلاً. شيء معروف الله سمي أن أنشطة أكتف. حاسو كان سيستم. لو قلوا سواق تحير قبيلة دي ودني ما تكلم يا. إنه هو إن قبيلة ده أسكتي إنه حياة قبيل هو واحد لا إله سبحانه وتعالى لسكوجرته لكن إن ودن كنا ودن نمدي إنه سوء إنه ومحياة أسكاشنه أو يو إن أنا ذكركم مشغولين ونفط هذا مشغولين. سمعي وين محقولات لنا نقول هو النفط هذا كم مشغول دبع عصر ما أنت أنا هكون مشغولين وأوجي هكون مشغولين نفط هذا هذيك سوريسو هذيك محاد ومدة أقبتي هذيك محاد سميسي نفس هذا المحاد سميسي غير كذا محاد سميسي مركز صهر مرة وذكرنا إن شاء الله تعالى نوا ورالك المسكين كألا أو وريس لي يعني عبد الرحمن أو جاي أو كسرن مغلدة سي تاج أما سيارة واشنطن قبل كاسي دل كاسي مريكنكا وعن الله سبحانه وتعالى كبر يعني علماء نحذية دنيرة نحذية دمر نحذية دلان نحذية أنا نحذية عروت نحذية هوان نحذية كل نحذية إلهي قلوب تناسكنا الله نور عليهم علماء دنا دت كنا تشالية كل الله أمد مديو دنتا أنك شقينا إلهي أنك عبسنا أن سعفنا ستنا سنا قبيرة دي يقرون كي أن سكد دينه أنت أس أيام كوجب قبيلنا ووالكن عبد الرحمن أو جاي أو سفي عنه هرسنا نقول سدوي ما قال هذا سيارة واشنطن بس بوردا ميجريشن كا وحياة لفر بدن مك نمبر كهذا شيء نمبر كنا وكنا معرفتي ونمبر ده بس كمدي ويدينا كمدي ضد اللي نمبر كان كذا و 206
US passport, US citizenship, children naturalization, green card, travel document, visas for parents, work visa, they wish for husband and wife, visa, ask ongoing citizenship for class citizenship. Number ku waxa weeyaan 206-383-3593. 206-383-3593. Assalamu alaykum wa rahmatullahi wa barakatuh.